بے قدری۔ ساکوں شریعت آہدی ہے، روٹی ٻیٹھے کھاندے وے، گراں بھنے وے، اگر ہوندا نکا جیہاں ٹکڑا ذرہ تلے ڈھے پئے، بسم اللہ پڑھ تے چا تے کھاؤ، رزق دی بے قدری نہ کرو۔ اساں چھڑیاں نال لٹکائی ودے۔ کہیں برادری والے آکھے تہاکوں؟ میں مولوی آہدا کھڑاں سدھی توں، سدھیاں کریندے۔ میں اڄاں سدھیاں نہ کراں۔ حق ہے۔ کیا بات، کیا بات۔ ہاں؟ 9 وڄ ڳئے۔ اݙو ݙیکھو۔ شادی واسطے کم از کم میکوں 3 گھنٹے ݙیو۔ ماشاءاللہ۔ ول توڑ ولو واڑہ دے ستو، اڄاں دا اڄاں میں ٹردا ودا ہاں۔ ولو واڑہ ہوندا اتھاں؟ جی ہاں۔ ول ستو واڑہ۔ پہلے ستو واڑہ ہوندے، ولو واڑہ ہوندے۔ اچھا، ہک ٻئی ڳالھ سݨا، گھوٹاں کوں چھریاں شریاں نہ ݙیوائے۔ ہاں، سوٹی رکھا۔ ہتھ اچ عصا، سوٹی۔ ہتھ اچ سوٹی رکھݨا نبی دی سنت ہے۔ ہاں۔ تے اے چھری ہندوآں دی رسم۔ اساں کون؟ مسلمان۔ مسلمان۔ اساں عصا رکھݨا۔ عصا بزرگی دی علامت ہے، سوٹی ہتھ اچ رکھݨا بزرگی دی علامت۔ سوٹی بݨاؤ جو۔ میں ایݙی وارا نکاح پاوݨ ڳیا، چھری دے نال نا، او رتی تھڳڑی لڳی ودی ہووے۔ جی۔ تے نقشی دبکی، سلمی ستاری، جی۔ تے ڳری دا کھوپڑا، تے بدام، تے کاجو، تے کشمش، تے چھوہارے، تے چلغوزے، تے لڳے، او کوئی 5-6 کلو وݙی لڳی ودی۔ او سبالا ٻیٹھا ہوئے نال۔ میں اوندے کول پچھیا، میں کہ اے کیا ہے؟ اوں آکھیا، ول ہوندی ہے۔ میں کہ ایندا پیو ہے؟ آکھے، ہا۔ میں کہ کتھاں ہے؟ آکھے، او ٻیٹھے۔ میں کہ ݙاݙا سائیں، ایݙو نیڑے آ ٻہو۔ ول آ ٻیٹھے۔ میں کہ جیڑھا کجھ تساں ݙیہدے ٻیٹھے وے، کنا رگڑ تے کھادے وے؟ آکھے، کائے نہیں کھادے۔ میں کہ اللہ دی ونڈ ہے، ݙیکھو تاں سہی۔ اللہ سائیں ݙکھویندا ہی ٻیٹھے، ترسویندا ہی ٻیٹھے، منہ اچ لال ہوئی کرویندا۔ رزق دی اتنی بے قدری۔ ساکوں شریعت آہدی ہے، روٹی ٻیٹھے کھاندے وے، گراں بھنے وے، اگر ہوندا نکا جیہاں ٹکڑا ذرہ تلے ڈھے پئے، بسم اللہ پڑھ تے چا تے کھاؤ، رزق دی بے قدری نہ کرو۔ اساں چھڑیاں نال لٹکائی ودے۔ کہیں برادری والے آکھے تہاکوں؟ میں مولوی آہدا کھڑاں سدھی توں، سدھیاں کریندے۔ میں اڄاں سدھیاں نہ کراں۔ حق ہے۔ چھریاں شریاں۔ چھری۔ نہیں۔ پاکستان دا چوک ہووے تے چوک اچ لڳا کھڑا ہووے ناکا، تے تہاݙی گݙی اچ چھری ثابت تھی ونڄے، پتہ ہے پاکستان دے قانون دے تحت تہاݙے تے کیڑھا دفعہ لڳدے؟ کہیں دا اگر چاچا ماما ملیر مسات پولیس والا ہووے پچھے، جیندے کول قتل کرݨ والا آلہ مل ونڄے، اوندے تے پاکستان دا کیڑھا دفعہ لڳدے؟ پوری برادری چھری چائی ویندی ہے۔ ہک چائی ویندے تاں پوری برادری چائی ویندی۔ کݙاں ای کوں روکے وے؟ ساݙے مولویاں کولوں چاقو نظر آ ونڄے۔ اݙو ݙیکھو چاقو چائی ودے۔ او چھریاں چائی ودن، کوئی نہیں پچھدا۔ ہیں؟ خدا جب دین لیتا ہے تو عقل بھی چھین لیتا ہے۔ رسماں کولوں بچو وے۔ اچھا، میں ہک ݙاڈھے ٻڈھڑ کول پچھیا، میں کہ چھری ݙیندے کس واسطے؟ میکوں پیا آہدے رکھ ہے۔ میں کہ کہیں ڄݨے جن بھوت نہ چا ونڄن۔ میں کہ کیکوں؟ ڄݨے گھوٹ کوں۔ میں کہ گھوٹ صاحب دی عمر کتی ہے؟ ڄݨے 22، 23 سال دا ہے، 25 سال دا ہے۔ میں کہ جے 22، 23 سال توں پچھوں 21 سال جے نی چا ڳئے تاں اے چاہندے ترائے ݙینہوارا ہی نہیں، اے کہیں نہیں ایݙا نور، اے پرستان ایکوں چا ویسن۔ واہ، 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 کیا بات ہے، کیا بات ہے۔ قرآن پڑھدے نہیں، ڄݨے بلائیں چا ویسن۔ سوہݨے بݨو وے، سوہݨے بݨو۔